بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ إن الحسين مصباح الهدى وسفينة النجاة، صلوات۔ نعرۂ تکبیر، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، سب ٻولو نعرۂ رسالت، نعرۂ حیدری، ہتھ بلند حیدری، صلوات بر محمد و آل محمد۔ دعا ہے، تاریک رات کوں روز روشن اچ تبدیل کرنے والا خالق ساݙی عبادت قبول فرماوے۔ سمندر دے درمیان پتھر دے پیٹ اچ حقیر جیہے کیڑے کوں ٹائم تے رزق ݙیوݨ والا رازق، مومنین کوں اپݨے سوا کہیں دا محتاج نہ کرے۔ ذکر پاک دے صدقے مالک میرے بھائیاں دی اے محنت، کوشش، کاوش قبول و منظور فرمائے۔ اور میرے بھائیاں دی مالک زندگی دراز فرمائے۔ جی۔ ساݙے اقبال حسین دے جو مشکلات ہن، مالک آسان فرمائے۔ جعفری صاحبان دے مالک رزق طیب اور حلال اچ برکت عطا فرمائے۔ چاچے ہوراں دا سایہ مالک انہاں دے سراں تے قائم فرمائے۔ مالک انہاں دے ٻچیاں دی زندگی دراز فرمائے۔ حاضرین اچ کوئی مومن اگر بیمار ہے تو مالک صحت عطا فرمائے۔ جتنے بے اولاد ہن، مالک حیاتی والے ٻچڑے عطا فرمائے۔ سب توں اہم دعا ہے وارث کائنات، امام ممکنات، امام زمن دا جلد ظہور ہووے۔ اللہ ساکوں مولا دی زیارت دے قابل بݨائے۔ اللہ ساکوں مولا دے منتظرین اچ شمار فرمائے۔ نانا حسین دا پیا فرمیندے، زمانے والو، میݙا حسین عام ہستی نہیں، عام شخصیت نہیں۔ إن الحسين مصباح الهدى وسفينة النجاة۔ زمانے والو، میݙا حسین ہدایت دا چراغ ہے اور نجات دی کشتی۔ جیڑھے بندے ٻولݨ عبادت سمجھدے ہو، تھوڑا جیہا ٻولیندے ہو۔ ہدایت دا چراغ بھی حسین ہے اور نجات دی کشتی بھی حسین ہے۔ چلو لفظ سمجھا کے جا پڑھاں، جیکوں فسق و فجور دے اندھارے ویہڑ ونڄن، اوندے واسطے حق دی روشنی بھی حسین ہے۔ توجہ ہے میرے پاس؟ اور جیندی ٻیڑی فسق و فجور دے گھمر گھیر اچ پھس ونڄے، اوندے سفینے کوں کندھی تے لاوݨ والے ناخدا دا نام بھی حسین۔ حسین محسن انسانیت ہے، حسین محسن شرافت ہے۔ جیڑھے بندے ٻولݨ عبادت سمجھدے ہو، حسین محسن غیرت ہے، حسین محسن توحید ہے، حسین محسن اسلام ہے۔ سر چاویں ݙیکھیں میرے پاسے، جیڑھا ہک سجدے نال، ہک جملے چ امام حسین دا مختصر ترین، منظور حسین شاہ جی، خان جی، ہک جملے چ، یاسر صاحب، مختصر ترین تعارف، مگر جامع ترین بھائی جان تعارف کراوݨا چاہواں جو حسین آہدے کیکوں ہے۔ مجاہد بھائی، جیڑھا ہک سجدے نال آدم توں گھن کے خاتم تک تمام انبیاء رسولاں دے چائے ہوئے قرضے لہا کے اپݨی باقی زندگی دی عبادت نال توحید کوں اپݨا مقروض کر چھوڑے، زبان عشق چ اوکوں حسین آہدے۔ پتہ کیڑھا بندہ ہے جیڑھا حاضر نہیں پیا؟ مہربانی، مہربانی، مہربانی۔ یار، مہربانی، مہربانی۔ جی بالکل، توجہ ہے میرے پاس؟ جیڑھا بندہ حاضر ٻیٹھے۔ حسین، جی جی، ہک سجدے نال نبیاں دے قرضے لہا کے، باقی زندگی دی عبادت نال توحید کوں اپݨا مقروض کر چھوڑا۔ زبان عشق چ حسین آ۔ اور یاد رکھنا، ہر ساہ گھنݨ والا ہی زندہ نہیں ہوندا۔ توجہ۔ اے جیڑھا ساہ ہے، سائنس آہدی ہے، میڈیکل آہدی ہے جی، اے زندگی دی جیڑھی علامت ہے۔ لیکن جیڑھے صاحبان معرفت ہن، عرفان والے، سائیں دعا فرمائے سے بیٹھے، مولا دے بزرگ مداح تشریف فرما۔ اے جیڑھے صاحبان معرفت ہن، او آہدن نہیں جی، ہک جملہ پڑھنے بھی بس مکائی کھڑا۔ صاحبان معرفت دے نزدیک اے ساہ کوئی زندگی دی علامت نہیں۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اچھا۔ ٹھیک۔ توجہ ہے۔ اچھا۔ اساں اتھاں دا اڄ پڑھدے ہیں تے ولا میں روز پڑھنا ہوندا ہے۔ خان ہوراں کوں جلدی ہے، میں آپ ڈھیر سارا پندھ کرݨا ہے، بس مکائی کھڑا میں۔ فضائل دا آخر جملہ پیا دا۔ بھائی جعفر۔ صاحبان معرفت دے نزدیک، واہ منظور حسین، سانس لینا زندگی دی علامت نہیں۔ صاحبان عرفان آہدن ہر ساہ گھنݨ والا زندہ نہیں۔ سائنس آہدی ہے جو سانس لینا زندگی کی علامت ہے۔ صاحبان معرفت آہدن نہیں، ہر سانس لینے والا زندہ نہیں ہوتا۔ بلکہ صاحبان عرفان دا دعویٰ ہے کہ ہر سانسوں کے سلسلے کو نہ دو زندگی کا نام، جینے کے باوجود بھی کچھ لوگ مر گئے۔ بڑے بندہ حاضر بیٹھے، ہر ساہ گھنݨ والا زندہ، سانسوں کے سلسلے، مہربانی، سانسوں کے سلسلے کو، یا، ہاں جی، سانسوں کے سلسلے کو نہ دو زندگی کا نام، جینے کے باوجود بھی کچھ لوگ مر گئے۔ پھر کون ہن جیڑھے زندہ ہن؟ بھئی، صاحبان معرفت دا دعویٰ ہے، زندہ وہ ہے جس کا مقصد زندہ ہے۔ جیڑھا بندہ حاضر بیٹھے، ہر سانس لینے والا زندہ نہیں، جیندا مقصد زندہ ہے، او مر کے بھی زندہ ہے، حیاتی ہو گئی۔ جیڑھا مقصد زندہ ہے شاہ صاحب، او مر کے بھی زندہ ہے۔ سر چا بھائی، تے جیندا مقصد نہیں، او ساہ گھندا ودے مگر لاش ہے، ٹردا ودے مگر ٹردی پھردی لاش ہے۔ تے جیندا مقصد زندہ ہے، او نوک سناں تے بھی زندہ ہے۔ نہیں بیٹھا حاضر، نہیں بیٹھا حاضر یار، نہیں بیٹھا حاضر۔ جیندا مقصد زندہ ہے، او نوک سناں تے بھی زندہ ہے۔ نہیں سمجھے بھائی؟ جیندا حسین کل ہی زندہ ہے، حسین اڄ ہی زندہ ہے، حیاتی ہو گئی۔ ݙاڈا جی، حسین کل بھی زندہ ہے، حسین محشر تک زندہ ہے۔ جیڑھا بندہ حاضر بیٹھے، کیوں؟ حسین دا مقصد جو زندہ ہے۔ جیڑھے ٻولݨ عبادت سمجھے، چلو ایں چا سمجھاواں، نماز باقی حسین زندہ، اذان باقی حسین زندہ، روزہ باقی حسین زندہ، کلمہ باقی حسین زندہ، غیرت باقی حسین زندہ، دھی بھیݨ دی سنڄاݨ باقی حسین زندہ، علی ولی اللہ باقی حسین زندہ۔ مہربانی، مہربانی، مہربانی۔ آغاز مجلس دعا بلند کر کے نعرہ حیدری۔ نماز بولی تبرک میں مجھ کو کیا دیں گے؟ واہ۔ نماز بولی، ہاں بھائی، تبرک میں مجھ کو کیا دیں گے؟ ہاں۔ حسین بولے تیری زندگی بڑھا دیں گے۔ حسین بولے تیری زندگی بڑھا دیں گے۔ پدر کی جائے ولادت سے عشق اتنا ہے، حسین تحفے میں کعبے کو کربلا دیں گے۔ دونوں ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ مہربانی۔ توجہ ہے بھائی؟ مقصد جو زندہ ہے، حسین کل بھی زندہ، حسین اڄ بھی، محشر تک حسین بھی زندہ، وطن والے حسینیت بھی زندہ۔ بندہ ذہنی طور تے حاضر بیٹھے تے لفظ پہلا پیا آہداں، مٹ ونڄے ہا حسینیت اگر حسین دی کنڈ تے بھیݨ دے ہتھ نہ ہوندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں قربان ونڄاں۔ مٹ ونڄے ہا حسینیت اگر حسین دی کنڈ تے بھیݨ دے ہتھ شاہ صاحب نہ ہوندے، او میں قربان ہاں۔ بھیݨ دی محنت ہئی۔ بھرا کوں اللہ دا دین بچیندے ہک ݙینہہ لڳے، بھیݨ کوں بھرا بچیندے پورا سال لڳے۔ او میں قربان ہاں، او میں قربان ہاں، او میں قربان۔ علی دی دھی دے خطبیاں نے شام دے لوگاں کوں جگا ݙتے۔ مجبور تھی ڳیا یزید جو ہݨ رہائی دے آرڈر کراں۔ ادھی رات دے ویلے سپاہی بھیڄیس جو ونڄ قیدی پتر حسین دے کوں سݙ آ۔ شاہ صاحب حکم کیتا نے سیداں نے، سادات دے حکم دی تعمیل اچ چار جملے مصائب دے پڑھداں۔ سید دا حکم ہے، حکم دی تعمیل اچ۔ بھائی مجاہد، مالک عبادت قبول فرماوے، بڑی روحانیت ہے۔ مالک تہاݙے ٻچیاں دی زندگی دراز کرے، مالک تہاݙے بھراواں دے جوڑ سلامت۔ جیویں جگاوݨ دے عادی ہن نا، زندان دے در تے ٻیٹھے ہن پیو پتر، جگاوݨ دے جیویں عادی ہن، اوویں جگایا نے۔ اتنا آہداں، جݙاں اکھ کھلی اس، رو کے آہدا ٻیٹھے، میݙا ناں نہ وی آندا، میکوں قیدی کر کے چا جگا۔ او میں قربان ہوئی۔ مظہر بھائی چلو، ٻیٹھے وے ادیب لوگ ٻیٹھن میݙی مجلس وچ، محنت پسند لوگ ٻیٹھن۔ شہید ملت سید محسن نقوی شہید نے ݙسے جو جڳیندے کیویں ہن۔ او پئے لکھدن، کتنے بے درد ہیں زنداں کے نگہباں محسن، آنکھ لگتی ہے تو زنجیر ہلا دیتے ہیں۔ کتنے بے درد ہیں زنداں کے نگہباں محسن، آنکھ لگتی ہے تو زنجیر۔ سݙیس، اڄ منظر تبدیل ہئی دربار دا۔ تخت لہہ کے کرسی تے آیا ٻیٹھے۔ آہدا ٻیٹھے، سجاد آ کرسی تے ٻہہ۔ بیمار دی رت ودھی ہے، اتھائیں کرسی تے ٻہواں جتھاں ماں کئی گھنٹے کھڑی رہی ہے۔ اے آہدے، سجاد میں ایں واسطے سݙے، قیداں رہا کیتی ہم، وطن تے ول ونڄ۔ رت رو کے آہدا کھڑے، کیڑھا وطن؟ کیندا وطن؟ آہدے وطن مدینہ۔ سجاد آہدے مدینہ نانے محمد دا ہے۔ توں کتنی ہائے کریسیں؟ آہدے نجف لڳا ونڄ۔ سید آہدے ݙاݙے علی دا ہے۔ او میں قربان ونڄاں، میں قربان ونڄاں۔ پیر خادم شاہ، مولا تیکوں صحت عطا فرماوے۔ آہدے کربلا نہیں ویندا۔ سید آہدے روا نہیں، کربلا ہے میݙے اکبر دی جاگیر۔ آہدے قیدی میکوں اللہ واسطے ݙسا، تیݙا وطن کوئی نہیں؟ سجاد آہدے ہݨ او وطن ہے جتھاں رش ڈھیر ہو۔ او میں قربان، او میں قربان۔ اے آہدے سجاد میں تیݙیاں قیداں رہا کیتیاں۔ پھپھی کوں آکھ میکوں حسین دا خون معاف کرے۔ خون حسین دی، ݙیکھے میݙے بھائی، خون حسین دی معافی دا نام ہے۔ جعفری صاحب، بیمار دی رت ودھی ہے۔ بابے دے خون دی وارث یا مالک کلی پھپھی تاں نہیں۔ کون وارث ہے؟ پہلا مالک اللہ ہے۔ وت او نانا وارث ہے جیڑھا مونڈھاں تے چیندا نہیں تھکدا۔ تریجھی وارث او ݙاݙی ہے جیڑھی چکیاں پیہہ پیہہ پلیندی رہی۔ چوتھا وارث ہے ݙاݙا علی، پنجویں چاچا حسن، چھیویں پھپھی ہے، وت میں آں۔ اتھائیں مضمون دا رخ روک کے نا، ترتیب روک کے، فردوسی پاکستان بابا نذر حسین جلیل دے ہک ݙوہڑا پڑھداں۔ شام دیاں عورتاں کوں پتہ لڳے، بھائی مرید عباس، جو ونڄݨے معافی منگݨ۔ یزید نے، ساجد شاہ، ہک محلے دیاں چند عورتاں ٹریاں، لفظ ہوندن ذاکری دے۔ اے منظور حسین، اتھاں آئین، جتھاں زندان دی مٹی کوں عرش اعلیٰ سمجھ کے نمازی دی بھیݨ ٻیٹھی ہے۔ آ کے پچھدیاں ٻیٹھین، بی بی تہاݙے چوں خون حسین دی وارث کون ہے؟ مٹی کوں عرش اعلیٰ سمجھ کے نمازی دی بھیݨ ٻیٹھی ہے۔ بی بی تہاݙے چوں خون حسین دی وارث کون ہے؟ ہر بی بی نے عالیہ سیݨ دو اشارہ کیتا۔ مول صاحب، شاہ صاحب، ہر بی بی نے قریب آ ٻیٹھی۔ بی بی، شریکۃ الحسین توں ہیں؟ بی بی آہدی، ہاں میں ہاں۔ لٹی موت بھرا دی توں ہیں؟ میں ہاں۔ بی بی، حسین دے خون دی وارث توں ہیں؟ بی بی آہدی، میں ہاں۔ بی بی، میں ہک ڳالھ سݨی ہے، مشورہ ݙیوݨ آئی ہاں۔ کیڑھا بندہ ہے جیڑھا مجلس وچ ٻہہ کے ہائے نہ کریسی؟ بی بی آہدی ہے، سݨا کیا ہی تے مشورہ کیڑھا ہے؟ ہولے ہولے آہدی ٻیٹھی ہے، میں سݨیے کل خون حسین دی منگݨ معافی، پیا آندے ای ثمر جفا دا۔ آہدی ہے، تیݙے ویر جیہاں نہیں ویر مریجݨا جڳ وچ کہیں دکھیا دا۔ آہدی ہے، مشورہ ایہو ہے، ݙکھ ہک ݙینہہ ݙکھ ݙکھ مک ویسن، پی سمسیں جام قضا دا۔ آہدی ہے، ہیوی واسطہ ماء دی چادر دا، نہ بخشیں خون بھرا دا۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جی بابا، لکھ وار، لکھ وار، جی بابا۔ میں قربان ونڄاں، جی بابا، لکھ وار۔ آہدی ہے، ݙکھ ہک ݙینہہ ݙکھ ݙکھ مک ویسن، پی سمسیں جام قضا دا۔ ݙکھ ہک ݙینہہ ݙکھ ݙکھ مک ویسن، پی سمسیں جام قضا دا۔ ہیوی واسطہ ماء دی چادر دا، نہ بخشیں خون بھرا دا۔ مجاہد بھائی، چھڑیندا پیاں، چلو جواب وی علی دی دھی دا سݨینا۔ چاچا جی، جݙݨ آکھس نا، نہ بخشیں خون بھرا دا، تے رنی علی دی دھی۔ بی بی رو رو کے آہدی ٻیٹھی ہے، میں تاں ویر حسین توں گھول گھتاں ایں پورے ارض سما کوں۔ بی بی آہدی ہے، جے خون بھرا دا معاف کراں، کیویں منہ ݙکھلیساں ماء؟ میکوں امڑی آکھسی، شام دے وچ آئی ہیں، اجڑی ویچ بھرا۔ اللہ مان، جی جی بابا، لکھ وار، جی جی، میں تاں ویر حسین توں گھول گھتاں، میں تاں ویر حسین توں گھول گھتاں ایں پورے ارض سما کوں، جے خون بھرا دا معاف کراں۔ بیمار واپس ولے، اماں مبارک ہووی۔ پتر دے چہرے دو ݙیکھ کے آہدی، اکبر ول آئے؟ اماں نہیں ولا۔ حسین؟ اماں نہیں ولا۔ تے مبارکاں کیوں ݙیندے؟ اماں او آہدے، میں تہاݙیاں قیداں رہا کیتیاں۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، او جو آہدے قیداں رہا کیتیاں، اوندے کول پچھ آ، تیݙی شام تھک پئی ہے۔ آپ آکھس؟ جی اماں، آپ آکھس۔ بی بی آہدی ہے، جے آپ آکھس نا، وت واضح ہویا جو حسینیت جیت ڳئی ہے، یزیدیت ہر ڳئی ہے۔ جے بی بی آہدی ہے حسینیت جت ڳئی ہے نا، وت میں ہاں فاتح شام۔ تے جیڑھا کہیں خطے دا فاتح ہووے، مطالبات منویندا رہندے۔ میݙے چند مطالبے ہن، منیسی تاں میں ویساں، ورنہ شام وچوں کوئی نہ ویساں۔ اماں کیڑھے مطالبے؟ بی بی آہدی ہے، میݙا پہلا مطالبہ ہے، اوکوں آکھ لٹ کربلا دی ݙیوے۔ اماں لٹ اچ کیڑھی کیڑھی شے ولا ݙیوے؟ ہݨ جگر تے ہتھ رکھیں۔ میکوں ممبر دی قسم ہے، رو کے آہدی ٻیٹھی ہے، پہلے نمبر تے میݙی ماء دی حدیث کساء آلی چادر ݙیوے۔ بی بی آہدی ہے، ݙوجھے نمبر تے اوکوں آکھ مندری نہیں ݙیندا نہ ݙیوے، میݙے حسین دی انگل ولا ݙے۔ اکبر دا ڳانا ݙیوے، قاسم دا سہرا ݙیوے، میݙی دھی دا ݙاج ݙیوے، میݙی معصومہ دے در ݙیوے۔ جئیں مستور دا جو کجھ لٹس ولا ݙیوے۔ بی بی آہدی، میݙا ٻیا مطالبہ ہے، شہدائے کربلا دے سر ݙیوے، ترائے محمل ݙیوے، بشیر مہاری ݙیوے۔ بی بی آہدی، ٻیا مطالبہ ہے، لکھ ݙیوے حسین نمازی آہی۔ شاہ صاحب جملہ آکھاں چا، اڳلا جملہ، بی بی آہدی ہے، لکھ ݙیوے۔ جنگ شہزادیاں دی نہیں، جنگ حق باطل دی آہی۔ بی بی آہدی ہے، لکھ ݙیوے، حسین حق تے آہی۔ پہاڑ توں وݙا جملہ ہی، حسین حق تے آہی۔ اچھا اماں، حاکم بھی ہے، بادشاہ بھی ہے، اپݨی شکست کون منیندے؟ اماں ممکن ہے نہ لکھ ݙیوے، اپݨی شکست نہ لکھے۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، وت میں شام کیوں آئی ہاں؟ حسین نال وعدہ کر کے آئی ہم، تݙاں ولساں جݙاں حسینیت زندہ باد ہوسی، یزیدیت مردہ باد ہوسی۔ بی بی آہدی، اوکوں آکھ لکھ ݙیوے، حسین نمازی آہی۔ اڳلا مطالبہ جیڑھا ہے نا، شالا میں پڑھ گھناں، شالا تساں برداشت کر گھنو۔ قوم نساء تے احسان علی دی دھی دا۔ اڳلا مطالبہ ہے نا، قیامت تک دیاں عورتاں تے احسان علی دی دھی دا۔ شالا میں پڑھاں، شالا توں سݨیں، جگر سنبھالیں۔ اور اس وقت ورلڈ دیاں حقوق نسواں دیاں علمبردار جتنیاں بھی تنظیماں ہن نا، انہاں نے قانون پاس کرا چھوڑے۔ ورلڈ لیول تے قانون پاس کرا چھوڑن۔ کیڑھا؟ جیڑھا علی دی دھی نے اڳلا مطالبہ کیتے نا، بی بی آہدی ہے لکھ ݙیوے، اڄ توں بعد مستور مجرم ہی ہووے، ہتھ کڑی کوئی نہ مارے۔ بی بی آہدی ہے میݙا جرم ہی کوئی نہ، میں پورا سال اکبر دی شادی دے زیور ہنڈیندی رہی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، دھیاں علی دیاں۔ جی بابا، لکھ وار لکھ ݙیوے، مستور مجرم وی ہووے، ہتھ کڑی کوئی نہ مارے۔ اڳلا مطالبہ، مستور مجرم وی ہووے، سر توں برقع کوئی نہ لہاوے۔ آخری مطالبہ، علیحدہ حویلی ݙیوے، 7 ݙینہہ ٻہہ کے میں بھرا دا ماتم کریساں، میں قربان ونڄاں۔ بس ختم مجلس۔ بیمار واپس ولے، مطالبے سامݨے رکھے، بے غیرت آہدے سارے مطالبے منظور ہن۔ پڑھے لکھے لوگ ٻیٹھے وے، ہک مطالبے مشروط، آخری ݙو لفظ ہن تے ویݨ شروع پیا کرینا۔ ڈھیر حاضری ہن، سفر ڈھیر ہے، پندھ ڈھیر ہے، بس بانی دی حیثیت وچ اتنا ہی پڑھ سڳدا ہے۔ ہک مطالبہ مشروط ہے، کیڑھا؟ سارے سر ݙیساں، ہک حسین دا سر نہ ݙیساں۔ کیویں ݙیسیں؟ آہدے میں سݨے بھیݨ تے بھرا دی ڈھیر محبت ہے۔ بھیݨ سݙے بھرا آوے، تاں سر ݙیساں، ورنہ کوئی نہ ݙیساں۔ پتہ نالے بیمار صندوق دے وچ رکھساں سر، صندوق کوں تالا، صندوق رکھساں کمرے اچ، کمرے کوں تالا، بھیݨ سݙے بھرا آوے۔ سر چاویں ݙیکھے میݙے پاسے، ولے سجاد اماں سارے سر ݙیندے، ہکو بابے دا سر مشروط ہے۔ بی بی آہدی ہے کیڑھی شرط ہے؟ سݨی مجلس، کیڑھی شرط ہے؟ سر بابے دا صندوق اچ، صندوق کوں تالا، صندوق کمرے اچ، کمرے کوں تالا۔ ملک فدا حسین جھنڈیر دا لکھا ہویا ݙوہڑا پڑھدائیں۔ اچھا، بی بی آہدی ہے، او کیا آہدے حسین نہ آسی؟ ایہ جملہ سݨی۔ کیا آہدے نہ آسی؟ اماں او آہدے نہ آسی۔ رو رو کے آہدی ٻیٹھی ہے، لڳا بھیݨ دو ویر ضرور آسی۔ نہ ناری دل وچ بھلے۔ بی بی آہدی ہے، اوندی میݙی الفت اݨ مل ہے، جے کول شریفاں تلے۔ بی بی آہدی ہے، آپ انصاف کر، اوندی سانگ دے سانگے رلدی رہی آں، بازاراں وچ سر کھلے۔ آہدی ہے، پچھ ویر آوے یا یثرب دو، تیݙی شام بھی ٹردی ڄلے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ جی بابا، لکھ وار، لکھ وار۔ جی، جی، بی بی آہدی ہے، پچھ ویر آوے، اوندی سانگ دے سانگے رلدی رہی آں، بازاراں وچ سر کھلے۔ پچھ ویر آوے یا یثرب دو، تیݙی شام بھی ٹردی ڄلے۔ زخمی بھرڄائیں کوں نال لا کے زیور لہہ ڳئے۔ محلہ دارالحجارہ اچ رووݨ واسطے مکان مل ڳیا۔ زخمی بھرڄائیں کوں نال لا کے علی دی دھی آ ٻیٹھی اس مکان۔ زیور لہہ ڳئے، تیں سݨ چھوڑے۔ چلو ہک لفظ دا اضافہ کرینا، زیور لہہ ڳئے، نشان رہ ڳئے۔ طے اے ہویا جو 7 ݙینہہ ہوسی حسین دا ماتم، 7 ݙینہہ قاتل دے شہر حسین دا ماتم۔ تے اٹھویں ݙینہہ صبح دے ٹائم جملہ شہداء دے سر سید الساجدین کوں ݙیسوں، ہک ہک سر اندر آسی۔ تے ظہرین دی نماز توں بعد بھیݨ بھرا کوں سݙیسی۔ اٹھویں ݙینہہ بھیݨ بھرا کوں سݙیسی، جے حسین دا سر آسی تاں بھیݨ گھن ویسی، جے نہ آسی تاں حسین دا سر نہ ݙیسوں۔ جݙاں بھرا دا سر آ ڳیا، وت شام دے قیدی کربلا والاں دے چہلم تے روانہ تھیسن۔ اٹھویں ݙینہہ دیگر ویلے۔ شالا میں پڑھ گھناں، شالا توں سݨیں۔ محمد باقر امام نے اعلان کیتا، 25,000 عورت کٹھی تھئی۔ کالے کپڑے سندھلے موت دے ٻدھے ہوئے، کئی آہدی آندی ہے ہائے اکبر، کئی آہدی ہائے عباس، کئی آہدی ہائے حسین۔ اڄ شام دیاں عورتاں کوں علی دی دھی دے خطبیاں نے جگا چھوڑیا۔ او میں قربان ونڄاں، جنہاں پتھر مارے ہن، اڄ او جاڳ ڳئے ہن۔ اسے مکان دے در تے آ کے 25,000 عورت رو ڳئی ہے۔ سید الساجدین نے علی دی دھی کوں اطلاع ݙتی، اماں ٻاہر 25,000 عورت آئی کھڑی ہے۔ بس اتھائیں ݙو ویݨ چا کراں۔ بی بی آہدی ہے، کالے کپڑے ہن؟ اماں کالے کپڑے ہن۔ مکاݨی ہن؟ اماں مکاݨی ہن۔ بی بی آہدی ہے، انہاں کوں آکھ ہک ہک کر کے اندر آون۔ اماں ہک ہک کر کے؟ بی بی آہدی، ہا۔ تھوڑا مائیک دا آواز کھول چھوڑو۔ اماں ہک ہک کر کے آون؟ بی بی آہدی ہا، او آئین میکوں بھرا دی مکاݨ ݙیوݨ۔ توڑے جو میکوں بھراواں دی موت کھا ڳئی ہے نا، لیکن میں ݙسݨے اڄ انہاں کوں عزادار مستوراں دا مقام، جو علی دی دھی دی نگاہ اچ بھرا دے ماتمدار مستوراں دا مقام کیا ہے۔ بی بی آہدی ہے، توڑے جو میکوں اکبر دی موت کھا ڳئی ہے، توڑے جو میکوں حسین دی موت کھا ڳئی ہے، وت وی میں بھرا دے رووݨ والی ہر مستور دا اٹھی کے استقبال کریساں۔ اس علاقے والے جتھاں جتھاں جا ملدی ڳئی ہے، ٻہندیاں ڳئین۔ جݙاں عورتاں ٻہہ ڳئین، علی دی دھی تلیاں ٹیک کے اٹھی۔ بی بی آہدی ہے، شام دیاں وستیاں، میں تہاݙی شکر گزار ہاں، میݙے بھرا دی مجلس تے آئی ہاں۔ بی بی آہدی، اڄ دی مجلس وچ میں تہانوں ݙسݨا چاہندی ہاں جو میݙا بھرا بھڄدے گھوڑے دی زین توں کیویں لتھے۔ عورتاں آہدیاں، منت لاؤ، جے سݨیندی ایں تے کربلا دی پوری تاریخ سݨا۔ او ماتمیو، بی بی آہدی ہے، جے پوری تاریخ سݨنی ہے، جگر تے ہتھ رکھو، 60 ہجری آہی، 28 رجب آہی، ادھی رات دا ویلا آہی، میں بھرا دے رلے ماں دی قبر چھوڑی ہے۔ بی بی آہدی ہے، 5 شعبان کوں مکے آئی آں، 8 ذی الحج آہی، میݙے احرام کھل ڳئے، 2 محرم میں کربلا آئی آں۔ آہدی ہے، چھیویں دی دیگر آہی، میݙا پاݨی بند ہوئے، ستویں گزری ہے، اٹھویں گزری ہے، نویں گزری ہے۔ آہدی ہے، 10ویں دی رات آہی ہے، ایݙی اوکھی رات آہی، نہ کوئی ماں ستی ہے، نہ کوئی بھیݨ ستی ہے۔ امان۔ آہدی ہے، کیا ݙساں، 10ویں دی رات نہ کوئی ماں ستی، نہ کوئی بھیݨ ستی ہے۔ آہدی ہے، ساری رات ٻڈھڑیاں ماواں ہن، جواناں دے سر جھولی چ ہن۔ کہیں ماں دا ویݨ آندا، اکبر کل ݙینہہ چڑھے، غازی توں پہلے تیݙی لاش آوے۔ آہدی ہے، کیا ݙساں، کہیں ماں دا ویݨ آندا، قاسم کل اکبر توں پہلے تیݙے ٹکڑے آوے۔ آہدی ہے، کیا ݙساں، 10ویں دی رات ڈھلی ہے، میݙے اکبر نے زندگی دی آخری اذان آکھی آ۔ اکبر گلدستہ اذان تے آ کے آکھے، اللہ اکبر۔ اکبر دی ماں قرآن بند کیتا ہے، انہیں ٹری ہے جتھاں چویڑ پردہ دار ٻیٹھی آہی۔ آہدی ہے، بیبیاں قرآن بند کرو، میݙے اکبر دی اذان سݨو۔ آہدی ہے، سوہݨی اذان ودن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی بابا جی، جی، لکھ وار ویݨ کر کے، ویݨ کر کے دھیاں علی دیاں راضی۔ لکھ وار آکھاں، بی بی آہدی ہے، کیا ݙساں، اکبر دی اذان مکی یا ساݙے خیمے اچ پئے آنسو، حسین نماز پڑھائی۔ آہدی ہے، نماز دا مکݨا ہوئی، ساݙے خیمے پہلا تیر عمر سعد مارے۔ بی بی آہدی ہے، پہلے تیر دا لڳݨا ہوئی، ݙینہہ چڑھدا آئے، جنگ ودھدی آئی۔ ݙینہہ چڑھدا آئے، جنگ ودھدی آئی ہے۔ چند بندے ذہنی طور تے مجلس اچ حاضر نہیں ٻیٹھے۔ او جیڑھے ماتمی ٻیٹھے وے، میں اوندی مجلس کھڑا پڑھدا ہاں، جیں 70 قدم تے آپ کوں ہیندا ݙٹھا ہے۔ بی بی آہدی ہے، کیا ݙساں، ݙینہہ چڑھدا آئے، جنگ ودھدی آئی ہے۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میݙے مہمان مریندے رہے۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میݙے جوان گھوڑیاں توں لہندے رہے۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میݙے اکبر کوں برچھی لڳدی رہی ہے۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میݙے غازی دے بازو قلم ہوندے رہے۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میݙے قاسم دی لاش تے گھوڑے بھڄدے رہے۔ ول کوئی ایہو جیہاں لفظ آئے، میݙی سیݨ مٹی تے ٻیٹھی ہے۔ عورتاں آہدیاں، ݙسا تاں سہی اڳاں کے ہویا؟ آہدی ہے، کیا ݙساواں، کل 70 قدم دا فاصلہ ہئی۔ آہدی ہے، بھرا مریندا پیا ہئی، میں قرآن چائی کھڑی ہے۔ آہدی رہی ہاں، نہ مار۔ شاباش، شاباش۔ جی بابا، جی، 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 میں لکھ وار، لکھ وار۔ دھیاں علی دیاں راضی، جیڑھے مت میں لک نوکراں لکھ وار یاد راں۔ بی بی آہدی ہے، بھرا دی شہادت دے بعد او رات آئی ہے جیکوں شام غریباں سݙیندن۔ ایݙی اوکھی رات آئی، اس رات بابا علی میݙا پہرا ݙیکھݨ آئے۔ بی بی آہدی ہے، 11 دا پہلا پہر آئی، میں اکبر دی شادی دے زیور پائے۔ تو تیاری کر، ماتم دی تیاری کر، میں مصائب شروع پیا کریں۔ بی بی آہدی ہے، زیور پا کے میں کربلا توں کوفہ ٹری ہاں۔ آہدی ہے، کربلا توں کوفہ 45 میل، میݙا 43 قضیہ۔ بی بی آہدی ہے، کوفے آ کے پہلا خطبہ میں پڑھے، ݙوجھا خطبہ میݙی بھیݨ پڑھے اس علاقے آلے۔ بی بی آہدی ہے، تریجھا خطبہ سجاد پڑھے، میں ترے خطبہ بعد کوفہ فتح کیتا۔ آہدی، اے ڳالھاں کوفہ دی فتح دے بعد میں شام وچ تہاݙی مہمان تھیاں۔ جݙاں پہلی وار آئی ہم، رش ڈھیر ہا، تہاݙیاں جھولیاں مصروف ہن۔ آہدی ہے، ہو سڳدا ہے جو کہیں دی کوئی حسرت رہ ڳئی ہووے۔ آہدی ہے، میݙی سال دے بعد قید چھٹ ڳئی ہے، اڄ جھولیاں بھرو۔ آہدی ہے، پتھر مارو، نہ میݙا غازی ہے، نہ میݙا علم ہے۔ جی بابا جی، ہتھ نہ جوڑ، ہتھ نہ جوڑ، میں نوکر ہاں۔ لکھ وار آکھاں، بی بی آہدی ہے، نہ میݙا اکبر ہے، نہ میݙا قاسم ہے۔ عورتاں اٹھیاں، آہدیاں، منت لا، سانوں پتہ نہیں جو توں علی دی دھی ہیں۔ آہدیاں، منت لا، معاف کر۔ آہدی ہے، معاف کر چھوڑے۔ آہدیاں، ایویں نہیں، جے دلوں معاف کیتئی، کوئی شام دا کم ساݙے ذمے لا۔ علی دی دھی ترے واری ٻیٹھی ہے، ول اٹھی ہے۔ آہدی ہے، جے شام دا کم آہدی ہو، غریباں آلے قبرستان میری معصومہ دی قبر ہے۔ آہدی ہے، جݙاں گرمی ودھ ونڄے، پاݨی چا کے لڳیا ونڄے، اوکوں آکھائے معصومہ جاڳ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہک منزل ودھا، ہک منزل ودھا۔ 7 ݙینہہ ماتم ہوندا رہے، ہویا ہی نہ تھئے جو 7 ݙینہہ حسین دا ماتم، 7 ݙینہہ ماتم ہوندا رہے۔ اٹھواں ݙینہہ آئے، صبح the time, پہلے پہر بھیݨ دو آوݨے ہن شہداواں دے سر۔ اٹھواں ݙینہہ، 7 روز گزر ڳئے، اٹھواں ݙینہہ آئی۔ جیڑھے ماتمی نے، شہداء دے سر آوݨے شروع ہوئے۔ جیڑھے شہید دا سر آندا ہے، وارث اٹھی کے جھولی بݨیندی ہے۔ سب توں پہلے اکبر دا سر، اکبر دی ماں جھولی بݨائی۔ وت سجاد چا کے آئے غازی دا سر، غازی دی بھیݨ بھرا دا سر گھدا۔ اس علاقے آلے، تریجھے نمبر تے قاسم دا سر، قاسم دی ماں گھدا ہے۔ وطن آلے، چوتھے نمبر تے ایہو جیہاں سر آئے، 25,000 عورت جھولی بݨائی۔ ہݨ تیݙا پتھر دا دل ہے تے جھنڈیر ضامن نہیں۔ کرو سوال، کہیں دا سر آئی؟ چوٹیاں والے اصغر دا سر۔ اصغر دی ماں نے ٻچڑے دا سر گھدا ہے، زخمی ڳل تے ماں بوسہ ݙتا ہے، اچا ویݨ کر کے آہدی ہے، پیا تارا پھٹے، رتا چڑھسی ٻچڑا پائے مرغ ٻلے۔ زین ٻولی معمول مطابق۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی بابا، جی بابا، لکھ وار جیڑھے ماتمی ٻیٹھے ہو، ختم مجلس جیڑھے ویݨ دا حکم ہوئے۔ چاچا جی، بڑی روحانیت مجلس ہے، شاہ صاحب، آخری ویݨ بابا۔ ملک فدا حسین جھنڈیر دا لکھا پراݨا ماتم پڑھنا۔ خان جی، دعا گھنݨی ہے ہر مولا دے مداح کول۔ ظہر دی نماز پڑھیج ڳئی۔ بھیݨ سݙݨا ہئی بھرا دا سر۔ بھرا دا سر صندوق اچ، صندوق کمرے اچ، صندوق کوں تالا، کمرے کوں تالا۔ حیاتی او وی تلیاں ٹیک کے زندان اچ اٹھی۔ بی بی آہدی، اماں فضہ، آ توں میݙے نال آ، توں ہی پالݨ آلی ماں ہے۔ اماں توں جھولی بݨا۔ فضہ جھولی بݨائی۔ بی بی آہدی، قاسم دی ماں، تیݙے ہی کربلا اچ حصہ ہے، توں ہی نال کھڑ۔ اکبر دی ماں، توں ہی نال آ۔ اصغر دی ماں، تساں ہی جھولی بݨاؤ۔ 12 بچ ڳئیاں ہن۔ بابا، 12 بیبیاں نے ایویں جھولی بݨائی ہے۔ بھیݨ سدا کیویں ہے تے بھرا آیا کیویں؟ اس علاقے آلے، تڑپی بھرا دی ماتمدار، علم دی قسم ہے، زیور لہہ ڳئے ہن۔ ایویں جھولی بݨائی اس، اسے کمرے توں حسین دی بھیݨ منہ کیتا ہے، جتھ بھرا دا سر آئی، اچا ویݨ کر کے آہدی کھڑی ہے، رب پندھ چھڑائی، رب پندھ چھڑائی، ولی رت رہائی، آ ویر پیارا وطن ڄلائے۔ یا حسین، یا حسین۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، رب پندھ چھڑائی، ولی رت رہائی، آ ویر پیارا وطن ڄلائے۔ رو کے کھڑی آہدی ہے، اونویں ڄل وسوں ہا، جیویں وسدے ہاسے، نکھڑی دے کیتے ودا دل اداس۔ مالک عبادت۔ عبادت قبول۔